تربت میں اہلیان بلوچی بازار آپسر نے آج بروز منگل کو کمشنر مکران کے دفتر کے سامنے احتجاجی مظاہرہ کیا۔ مظاہرین نے کہا کہ 16 جولائی کو بلوچی بازار کی آبادی میں قائم سیکیورٹی فورس پر نامعلوم افراد نے نامعلوم سمت سے کوئی مارٹر گولہ فائر کیا تھا۔ 17 جولائی کی صبح فجر کے 5 بجے سیکیورٹی اہلکاروں نے بلوچی روایت کو پامال کر کے علاقہ بلوچی بازار کے گھروں میں گھس کر خواتین و بزرگوں سمیت نوجوانوں کو نیند سے جگا کر کم عمر لڑکوں سمیت سفید ریش بزرگوں کو اٹھا کر لے گئے۔ کیمپ میں صبح تا دن کے 11 بجے تک تپتی دھوپ میں بٹھا کر ذہنی اذیت میں رکھا گیا۔ اس موقع پر علاقے کے معتبرین میر انور تاجر، نیاز احمد، حاجی کریم بخش اور کونسلر سیٹھ یاسین بلوچ نے میڈیا نمائندوں نے وش نیوز سے گفتگو میں بتایا کہ دھماکہ بہ بی، یک فائرنگ بہ بی، بس مئے سجہیں بازار متاثر ایں۔ ہر وقت ءَ بچا اے مردمانا اے مرچی نہ نشتگاں، ایشانا تقریباً 200 سال، 100 سال، 150 سال ایں رہائش پذیراں۔ اے چہ اے کیمپ ءَ وغیرہ چہ ساری آں۔ نوں اے وڑیں مسئلہ کہ یک فائرنگے چہ دگہ نیمگے بی یا دھماکے دگہ نیمگے چہ بی، پوریں بازار استے متاثر ایں۔ نوں ما گوشاں کہ اے بزگیں مخلوق ءَ را شو چیا واسطہ چو تنگ کنے؟ مئے مقصد ہمیش کہ ادا ما اتکگاں ہمے واسطہ، مئے استیں بیمار مردم باں، مئے پیریں مردم باں، مئے استیں ٹیچر باں، مئے بلائیں ایشان توکا افسر استیں، ایشان کسی ءَ را عزت نے ایشانی کرا۔ بس ایشاں اے گوشاں مئے منمانی بہ بی، بس اے گوشاں اے استیں پریشر ءَ بیاں۔ کہ مئے سرا چند وقت ظلم بوگا۔ ملک ءِ حالتانا سر چکا سالیں خراب آں۔ ما کہ استیں تربت ءِ شہریاں، ما نندوکاں، ما ادا سیاسی مردماں، ما ادا کہ استیں سوشل ورکراں، ما سماجی نمائندگاں، ادا سول سوسائٹی ءِ کہ استیں مئے تعلقات آں۔ ما گردن مخلوق ءِ مسئلہ حل کناں، مرچی پوج کہ مارا معززیں مردمانا زوری تو گراؤنڈانی سرا اوشتارینی چو مجرم ءِ ڈولا۔ انچو کہ یکے واردات بکن، یکے انچو کہ جرمے بکن، ہمے وڑیں سزا کہ کدی روچا دیما گوں رو درتکا بکن، کدی دیما گوں رو برکتا بکن۔ آیا ما ہمے وڑیں جرمے کتا، ما مخلوقا کہ استے کہ مئے سزا کہ ما روچ سرا بیاں بوشتاں؟ وارداتے ترا کہ استے چا کہ استے جوسکا بی، وارداتے ترا چا کہ استے ریسرچ فارما بی، وارداتے سرا چا کیچکورا بی، تو کائے کہ استے بازار توکے معززیں مردمانا، مخلوقانی چکاں ڈسٹرب کنے، لوگانی توکا کائے استے، وتی سورسا کہ استے فرمائے کہ آپریشن بکن۔ اے کیمپ کہ نزدیک ہم اے کیمپ بازارانی، اے سک کسیں غلط آں۔ اسٹارٹنگ ءَ استیں پلاننگ اگر بوتگا، بایدیں استیں اے کیمپ دور بوتیں نہ چہ بازارا۔ نوں بازار ءِ توکا کہ استاں، گڑا بازار ءِ مردمانی چی گناہ ایں؟ ایشاناں 20 سالیں اتکگاں، 30 سالیں اتکاں یا 50 سالیں اتکاں، لیکن آفسر بنتا نندوکیں مردم ہمیشاں۔ تو باریں چچو ہزار سالاں مئے آفسر ءِ توکا نشتگاں۔ آہانی قصور چی ایں؟ آ چدا رواں صبح سرا وتی ملکا رواں، اودا کہ ما آپ بنداں، وتی مچاں روپاں آمین ایں، یا کہ استیں یک چکے روتیں اودا، آئی ءَ را تنگ کناں۔ آپ میرے خیال میں ہاف ہو۔ وہ کہتا ہے، سر، میں تو ٹیچر ہوں۔ میں، اچھا، آپ ٹیچر ہو؟ اس کو کہتا ہے، سر، لگتا ہے آپ ہی ہو۔ وہ کہتا ہے، سر، میں تو گورنمنٹ کا ملازم ہوں۔ وہ کہتا ہے، اچھا، آپ نہیں تو پھر آپ ہی ہو گئے۔ اس نے کہا، سر، میں تو مطلب کاروباری بندہ ہوں، مجھے یہ سے بتاؤ کہ یہ کیا تحفظ کریں گے۔ مزے کی بات یہ ہے، انہوں نے کہا کہ آپ ہماری تحفظ کریں، رات کو اپنی ڈیوٹی لگائیں، بس وہ پورے علاقے کے بندے۔ ہم نے بولا، ہم کام کریں یا ڈیوٹی کریں؟ الغرض ہم بہت مجبور ہوئے، تنگ ہوئے، ہم سارے ریلی کے شکل میں ہم نے کمشنر صاحب سے ملاقات کی ہے، ایس پی صاحب محمد جان صاحب بھی سے ملاقات کی ہے۔ اس نے کہا کہ اچھا ہوا کہ آپ نے اس کو ہماری نوٹس میں لے کے آئے ہو، ہم افسران بالا تک اس چیز کو سختی سے لیں گے۔ اہلیان بلوچی بازار کے عوامی وفود نے کمشنر مکران سید فیصل احمد سے ان کے دفتر میں ملاقات کی۔ ایس پی کیچ محمد بلوچ، ایڈیشنل کمشنر مکران محمد جان دشتی بھی موجود تھے۔ کمشنر مکران نے کہا کہ متعلقہ حکام سے بات کر کے مسئلہ حل کرائیں گے۔ اس معاملے کو ایس پی کیچ بھی دیکھیں گے۔ وش نیوز، کیچ۔